اڪيلو آهيان يار ڪو ماڻهو هجي ها ٻڌرايا هاڻي ڦاسي ويو آهيان ان کي چيم ته اچ جيڪو آهي ٻڌرايا ته الائي ڪاڏي هلي ويو آهي ٻه ٽي منٽ ساهه ته کڻان يار پوء ڏسون ٿا ان ڳالهه کي ڦاسي ٿا وڃون ڪو ماڻهو اچي ها ته يار ان کي چوان ها ڪو گڏا ته ٻه ٽي ٻڌرايا. ڇا آهي ڪير آن ڪير آن ڪير آن تون ها ٻاهر بي بي هڪ منٽ ويجهو منهنجي نه اچجانء ٺيڪ آ بي بي هڪ منٽ ٻڌ ته سهي نه ٻاهر اسان وٽ جيڪو ايندو آهي نه اهو مهمان عزت وارو ان جي عزت ڪندا آهيون تون عزت وارو نه آهين تون بڇڙو آهين ڪيترا اسان جا جيڪو آهي ماڻهو ماري ڇڏي انهن کي بيمار ڪري ائين هليا گڏ ٻه ٽي گڏا ته پڌرائي ائين ٿوري هيڏانهن ڦري آ پريان ڦري آ ايڏو معتبر آهيان اسان سان ٿو چاهيان پڌرائي پهريان وٺ پڌرائي ٿورو پڌرائي ٻڌئي ٺيڪ آ هاڻي هي کڻ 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 ائين ڪيئن نه کڻندي تون ائين جيڪا هتي رهڻ کان سڌريو آ کڻ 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 ائين ٿوري ڇڏيندومانء ها کڻائي ڇو ڇو تون ايڏو معتبر آهين ڇا ايڏو معتبر آهيان تون يار اسان سان ٿو ڦٽ آهيان پاڪستان وارا ته ائين توکي ڇڏينداسين ڇا ڄڻ هيڏا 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 هڪڙو منٽ گڏا نٿو کڻان ٻيو ڪم ڪر هيڏا هي گڏا ٻه ٽي ٻڌرائي وٺ پوء جيڪو آهي هڪڙو ڪم ڪر هيڏا ڦري هيڏا گڏو ٻڌرائي ٻڌ تون آيو ڪاٿان آن تون ايڏو جيڪو آهي هتي پاڪستان وارن جي توکي خبر ناهي ڇا ڀلا هتي توکي ائين ڇڏينداسين اسان. چين مان آيو آهيان چين مان چين جا ماڻهو تباهه ڪري آيو آهيان مان. اسان تو جهڙن کي ڳوليون ٿا هتي سمجهي هتي ڪو اسان چون ٿا اچي ته ان کي اسان ڪم ڪرايون لوڙا ائين توکي ڇڏينداسين ڇا هاڻي تون هي گڏو ته نٿو کڻي سگهين هاڻي توکي ٻيو ڪم ڪرڻو پوندو تون وڃ جيڪو آهي سو اٽي جو مڻ وٺي آ شهر مان پر پنڌ وٺي اچڻو اٿئي ائين ٿوري آ تون ائين جيڪو آهي سو هي وٺ پئسا وٺ ڇو نه وٺي ايندين تنهنجي پارٽي آهي ڇا نه ته هيئن ڪر ٻڌ جي هتي رهڻ چاهين ٿو ڪم ڪرڻو پوندئي جيڪر هتي رهڻ نٿو چاهين عزت سان پنهنجي ڳوٺ هليو وڃ نه ته مان بڇڙو ڪندومانء اڃا گهڻو توکي ڪم جيڪو آهي رهيل آهي اڃا هي گڏا جيڪو آهي سو گڏ ڪنداسين پوء ٿريشر ٻڌ ٿريشر ايندو ٿريشر به وهڻو پوندئي ۽ ان جيڪو آهي توکي وٺڻو پوندو ائين توکي ڪونه ڇڏينداسين نه هتي جو مان هوندين مان ته ائين نه وڃان ٿو مان ڇڏيندومانء. ڪو مان نه بيهندس مان وڃان ٿو نه ائين نه ابا هي ڇڏيندومانء پاڪستاني هيڏا وڏا آهن هي واعدو ڪر مان واعدو وڃان ڪر ٿو ائين نه ڇڏيندومانء نه مان واعدو وڃان ڪر ٿو بس مان ۽ وڃان پنهنجو نه ڳالهاء پنهنجي ڳوٺ ڏي مان ڏسان توکي ڏسان تون ڳالهاء فون اٿئي فون مون وٽ آهي ڏي ڏي وٺ موبائل ڳالهاء ۽ بيهندين هتان عزت سان نه ته مان بڇڙو ڪندومانء چوانء ها ٿو. ڳالهائي ها ها ڏي موبائل مون کي ائين ڪر هاڻي توکان مان انٽرويو وٺان تون آئين ڪيئن جيڪو آ سو ڪاڏانهن آئين ٺيڪ آ هل ته ويهون ٿا ڇانو تي پوء توکي ٻڌايان ٿو. هل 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 انٽرويو توکي ڏيان ٿو ڇو نه ڏيندس. هليا ويهه هيڏانهن ويهه ويهه هتي ويهه هتي ويهه ويهه هتي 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 ويهه هل ويهه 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 ها ڏيکار تون ڪاٿان جو آن ڀلا اصل. سائين مان اصل آمريڪا جو آهيان سائين. اڇا آمريڪا جو. اڇا ها ها مان آمريڪا جو آهيان. پوء آمريڪا ۾ جيڪو آهي توکي ڪنهن موڪليو آهي ته تون وڃ جيڪو آهي. سائين اتي انهن مون کي پاڻ ٺاهيو. اڇا ها انهن ٺاهيو مون کي وري پاڻ تي ئي آزمايو. ها ها پاڻ تي اتي مان جيڪو ساهه ڪڍيو مانء ماڻهن جو ڀاء. ها اتي به معنيٰ وڏا نقصان اتي به ڪيئي. نقصان ڪيم پوء چيو ڊپ. اڇا. ها پوء هن چيو اسڪو پڪڙو ليڪي جائو چائنا ۾. چائنا ۾؟ ها. هائودا پوء؟ پر مون کي اتان آندن پوء معنيٰ جهاز جي طرفان مون کي معنيٰ رات جو تقريبن ٻي بجي ڦٽي ڪري آ. چينا ۾ اڇلايا چينا ۾ اڇلي آ. اڇا اڇا پوء؟ پوء سائين مان رات جو انهي مهل نشي ۾ هيم سمهي پيم. اڇا. صبح جو اٿيم ته اڙي ڇا اهي آمريڪا جا بنگلا الڳ هيا هتان جا الڳ آهن. ها. سڀ هتي شيشن جا فليٽون ٺهيل آهن اهي هو. واه واه پوء سائين وري وڃانء ٿو هنن جي بازار ۾ جو وڃي لهانء ٿو چينين جي بازار ۾. ها ادا. پوء با مان هن کي وٺان هن کي وٺان هر ڪو پريشان کنگهي کڙڪي ڪي مرندا ويا ڪي ڪيئن. مون ڏي ڏسي نه ڳالهاء مان توکان ڊڄان ٿو ٿورو هڪڙي پاسي ڪري پوء ڳالهاء مون سان. نه نه تون ها ڳالهاء نه ڳالهاء تون مان هيڏي منهن ٿو انٽريو ڪيان وٺ مان نه نه ها تون مان ٻڌان انٽريو ٿو وٺ نه نه تون نه هيڏي مان ائين ڊڄان ٿو ها نه پوء. نه سمجهي ها. هيڏي منڍي ڪر نه نه واگهي بابا جان. تنهنجي شڪل ئي مان ڏسڻ نه ٿو چاهيان شڪل تون ئي ڏسڻ ڳالهاء. ائين سڀ واڙيو ڏٺو اٿئي ڇا اسان کي. ها پوء. گهڻا ماڻهو مارئي چين ۾ ڀلا؟ چين ۾ به ائين سمجهه تقريبن 35 سئو ماڻهو کن ماري آيم. اتي به وڏو ظالم آ ڀيان. پوء 32 توکي 35 ڪنهن سئو. جيڪو آ صلاح ڏنو ته تون وڃ جيڪو آ سو پاڪستان؟ پاڪستان سائين انهن پوء منهنجي انهن کي شرير کي واڙيو انهن وڃي. اڇا بند ڪيو اتي بند چينين؟ ها چينين بند ڪيو هڪڙي رات ۾ اسپتال ٺاهي انهن بند ڪيا منهنجا مريض سڀ جيڪي منهنجي بيماريء مان ورتل ها. ها پوء؟ پوء اتي هيء اسان جي بيماري اهڙي آ نه، ها. معنيٰ هي ٻوسٽ ۾ گرميء ۾ خاص ڪري نه ويندو آ. اڇا. ٿڌي علائقي ۾ ويندو آهي. ٿڌ جاتي هوندي آهي اتي جام هوندو آهي. اتي معنيٰ توهان ڦهلجي ويندا ها آهيو پوء پوء معنيٰ اتي گهڻو. ڦهلجي ويندا آهيون. پوء سائين اتان وچون وچ چين مان رستو ٺهيل آهي. ها ادا. سمجهه اتي ڪنهن ڪو گاڏيء تي چڙهي پيس مان. گاڏيء تي. توکي پوء ماڻهن اتي ڏٺو ڪونه ڪنهن ڏٺو ماڻهن نه نه ڏٺو ماڻهو اهي مون کي نظر پيا اچن مان نه پيو اچان نظر. ها. سمجهئي. هائو. پوء سڌو آيم پاڪستان. پهرين مان اچي لٿو مانء پنجاب ۾. پنجاب ۾ لٿئين. پنجاب ۾ لٿو مانء مان پنجاب ۾ تقريبن. خدا جي ڪا مار پوئي. ڇو ٿو پچي مون کي ته پنهنجو تون بابا مون کي ڏٺي نه ٿو وڻي ايڏا ظلم ڪيئي پوء جيڪو آ هل پنجاب کان پوء ڪيئن تون آئين پنهنجو سنڌ عقل ۾. ڪونهيو ڪو نيڪيون ڪيو نماز پڙهو ته مان توهان جي ويجهو نه اچان اها ڀلا ڳالهه به ڪم توهان جي ڪيو. سچ آ پر يار اسان جو اسلامي ملڪ آ ته توکي ڪهڙي کٽي ان ڪئين جي تون ڪري مون آئين کي هتي نڀاڳا. ان جي ڪري مون کي ڊپ آ ان جي ڪري پاڪستانين کي گهڻو وٺ نه ٿو ڪيان ڊڄين ٿو نه سمجهه معنيٰ ها اسان مسلمان پاڪستانين کي آهيون وٺ نه ٿو ڪيان ها. ها سمجهئي ها. ان جي ڪري پوء آهستي آهستي اهي ملڪ پکيڙيندي پوء سائين مان اچي پڳم سکر ۾. اڇا. سکر اهو توهان جو شهر آهي لاڙڪاڻي کان پريون ها آ. آهي آهي اتي. اتي اچي پڳم پوء اتي منهنجا مريض اچي ڪافي پڳا اهي پنج ڇهه سئو مريض منهنجا اچي پڳا اتي. اهي ڪاڏهون آيا ڀلا؟ اهي ايران مان آيل ها. معنيٰ اوڏهون به ايڏهون تون پکيڙيندو آهين ڪو. ايڏهون ڦري آيس آئون. وڏو ڪو پوء اهي چنڊو آ. ايران مان آيا ته تنهن مهل بادشاهه کي اهو خيال نه آيو ته هنن کي هتي پڪڙيان ۽ هنن کي چيڪنگ ڌيڪنگ ڪيان. ها. اهو خيال نه آيو ائين پهريان ڇڏيندو ويو. ها. پوء جو جڏهن خبر پئي ته وائرس اچي ويو آهي هتي اسان جي لاڙڪاڻي ۾ تقريبن سکر ۾ پنجاب ۾. اڇا. پوء انهن کي پڪڙيندي چيڪ ڪندو ويو. هائو. سمجهئي. هائو. هاڻي به ان جو علاج اهو آهي جو هاڻي هي ڏينهن گرم آهن هاڻي ان ۾ هن مهل بس ائين سمجهه اسان جو ساهه ٿو وڃي گرمي ۾ معنيٰ توهان صفا گرمي ۾ سست آهيو. صفا ساهه ٿو وڃي. مان ته الله کان اها دعا گهران ٿو رب سائين گرمي کي آڻي ته توهان کي ختم ڪري ڇڏي توهان ختم ته ظلم مان ڪري ائين ڇڏيو. ئي ويندس توهان ڀلا ڪم ڪيو توهان واعدو ڪيو مون سان مان ائين ئي ٿو معنيٰ وڃان. اسان مان تون بيزار آهين نه اسان کان ڊڄين ٿو نه سنڌي معنيٰ. مون کي وا مٺ ڏٺي ئي نه وڻن مون کي هتي اڇا هڪڙو معنيٰ ها. تو جهڙو هيو مون کي گڏا پئي کڻائين چي ٿريشر ۾ اهو وهائين. مان ته آهيان نه چنڊرا نه تون ٿو آ. ڄاڻ توکي ته مان وٺي آيو مان هاڻي پنهنجي پاڪستان کي ڏيکاريان ٿي ته ڀاء هي ته هي چنڊرو آهي جيڪو اسان سان ظلم ڪيائين پر هاڻي ان کي پريشان ٿيڻ جي ضرورت ناهي مان توسان اهڙي حالت ڪئي آهي جو تون وڃي پنهنجي شهر ۾ پنهنجي ملڪ ۾ باقاعدي اسان جي نيڪي ڪندين سنڌين جي پاڪستان وارن جي. ها هاڻي مان ويندس بس هاڻي ته توهان کي هتي ڇڏي ويندس توهان ڀاء اهڙا آهيو ڪو هجي هاڻي ڪهڙو ڪم تون ڪر ڪو. ويندين ته سهي پر وري جي آئين نه پوء تنهنجي حالت مان برو ڪندومانء نه اهو ايندس ٻڌائي ٿو وري ڇڏيان. ڪو نه ايندس ڪو نه ايندس. واعدو ڪر پنهنجي ان جيڪو تنهنجو وڏو جنهن توکي ٺاهيو ان جو قسم کڻڻو پوندي توکي پهريان. قسم آ ان جو مان کي. ها ٺيڪ آ پوء هاڻي تون ويندين بس عزت سان. ها ويندس. جيڪي تنهنجا آهن اهي ساٿي سڀني کي وٺي سڀني ويندين کي وٺي ايندس پنهنجا جيڪي سڀني تنهنجي پارٽي وارا آهن. سڀني کي وٺي ٺيڪ. ايندس. توکي معنيٰ هتان ئي گم ٿيڻو پوندو مان توکي اتي ئي جيئن معنيٰ ڏسان ته تون هجي ئي نه ٺيڪ ها آ اتي ئي مان هاڻي غائب ٿي وڃ ويندس بس اتي ٺيڪ ئي آ. اتي. اڙي جائي ۾ ياري هلي ويو واهه اڙي واهه منهنجا مالڪ تنهنجا قرب. توهان ڏٺو آهي ڪرونا وائرس هيو جنهن سان مان ڏاڍي وڏي حالت ڪئي آهي ان جي ڪري هو ته ڀڄي ويو هاڻي توهان پريشان نه ٿيو منهنجا ڀائرو دوستو ٺيڪ آ خدا حافظ سدائين گڏ.